أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وصل وسلم عليه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم وإذا سمعوا اللغو أعرضوا عنه وإذا سمعوا اللغو أكل سدوي بهدى خبر أوريا بهدى عمل ويني اعرضوا عنه نو مخ اړی د غینا نو دا د نیک بندگانو صفات دي چې کله هغوی بې مقصده خبره بېهوده خبره اوري یا بېهوده عمل ویني نو هغه ځای نه هغوی مخ اړی. تاسو لاړ شئ سوره فرقان پاره نمبر 19 سورہ فرقان وعباد الرحمن الذين يمشون على الارض هونا صفحہ نمبر 323 نا وعباد الرحمن الذين اصل بندگان الرحمن الذين آغدی يمشون على الارض تاغی تکی بزمک باندے هونن نو دیر عاجزی سرا. وعباد الرحمن الذين نو عباد دا جمع دا عبد دا او عبد اغچات وی صداغ حس پل اختیار نی او داغ هر شی داغ پا اغد مالک پا اختیار کیوی نو مونگ ورته غلام وایو سلیو سروینٹ آف اللہ یووی سروینٹ او بلوی سلیو سروینٹ یو تا نو کروائی او بل تا غلام نو غلام او نو کر کے دا اسمان زمکی فرق دے نو کر دا آزاد وی خود مختار وی واکمند وی کدے غواڑی تا نو قریب کئی او کا خوخی نو تا نو قریب نہ کئی کنا غواڑی نو تا نو قریب نہ کئی نو قریب پری دی ہر چ سلیو سروینٹ یا غلام دی نو دے دا کار نشی کولے زکت د دخ پل اختیار نوی د دخپل واک نئی دے دا مالک غلام وی دا مالک پراپرٹی دا داغ جائیداد و مال دے ساغ سرنگ خوخی نو دے با اغا انداز سرکی. وعباد الرحمن الذین نو دا انسانانو دا انسانان ٹول دا اللہ تعالیٰ سلیو سرونٹ تی نو دے با اغا سکی سکم دا اللہ تعالیٰ مرضی خپل مرضی با نہ کئی. وعباد الرحمن الذین اصل بندگان در رحمان آغدی یمشونا ساغی تک کئی علی الارض پزمک باندے ہونن دیر پاجزی سرا. نبی پاک صلی اللہ علیہ وسلم سمر لوی شخصیت دے دن لوی شخصیت
د خدای پزما کا بل سوک نشتا. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائی س نبی پاک صلی اللہ علیہ وسلم بکلا ہموار زوک اسما کا باندے روانو نو نظرون بے دا سے پزما کا خکتو سترگی اغب اعلان دے خکتو لکہ سڑے س غر نرا کوزیگی نظر بیلان دے او صد پارا عاجزی پا بنیاد دا عاجزی دا وجه او دا دا خدای دا بندگی دلیل دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تاریخ دا دا فتوحاتو ڈک دے دا دا کمیابو ڈک دے دا ٹولو نا لویا کمیابی اغد مکی مکرم فتح دا. سا قرآن کریم ہم ذکر کئی اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا. سا دغا فتح کلوشوا حضور پاک صلی اللہ علیہ وسلم حس غرور تکبرونکو. حضرت عباس رضی اللہ تعالی عنہ فرمائی سا نبی پاک صلی اللہ علیہ وسلم نظرونا زمک باند اخکتو او نبی پاک صلی اللہ علیہ وسلم دا استغفار ورد کو استغفر اللہ هل عظیم الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الی. سو اللہ زبخن غوارم سا غلطی دا کڑی دا زبخن غواری نا حس غلطی نا دا بخن دا دا عاجزی دلیلو دا بخنا دا دا عجزی پا بنیاد پیغمبر غوختا. وعباد الرحمن الذین اصل بندگان دا اللہ تعالی آغدی یمشونا سکل دی گرزی را گرزی علی الارض پزمک باندی هونن نو دیر عجزی سرا. دیو مانا وعباد الرحمن الذين يمشون على الارض هونا بندگان در رحمان آغدی سدی تکی پزمک باندی هونا سنجدگی سرا وقار سرا اطمینان سرا سکون سرا. وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ سَكَلَ دُوِي سَرَ خَبَرِ كَيْ جَاهِلَانْ خَلَقْ قَالُوا سَلَامًا نُدُوِي وَي سَلَامًا نَطْلُبُ عَنْكُمْ سَلَامًا مُنْتَاسُنا سَلَامَتِيَا تَلَبَو السَّلَامُ عَلَيْكُمْ یعنی مونگا معاف کا یعنی ما معاف کا. عقل من سڑے دا جاہل سڑی سر ازان نینوال کئی. قرآن و حدیث رانا کی دا اخلاقیات و سلور شعبی دی. یو توی سوشل جسٹس یا معاشرتی انصاف دا آغا شئی دی سا ہر سڑے پخپل باندے پابند دی سکوی بے معاشرتی انصاف یا سماجی انصاف ہری اسڑے دا پابند دے سدے بکئی پخپلا. نمبر دو احسان دا اللہ تعالی مخلوق سرا فیزیکلی یا اکنامیکلی دا اخلاقیات تی. دیو سڑی روزگار نشتا اغت روزگار ورکول یو سڑے اوگی دے اغت خوراک ورکول داغ ضروریات پرکول نو دا احسان دے مخلوق خدا سرا. نمبر تین عفو در گزر چا در سرا حادثاتی طور زیادہ اوگی اغا معاف کول چا در سرا حادثاتی طور زیادہ اوگو اغم معاف کول. نمبر چار
زیدی سڑی نا زان بچ ساتل یو سڑی سر تمبا دے زیدی دے ایروگنس دے ناغد پارا دا آیت تے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا سو زیدی سڑی نا ایروگنس سڑی نا بزان بچ ساتے غصر با بحث نا کئے غصر با بحث نا کئے غصر با بحث کول سو فائدہ نا کئے وعباد الرحمن الذين يمشون على الارض هونا اصل بندگان در رحمان آغدی يمشون على الارض تدی تکی بزمکا هونا دیر سنجد گئی سرا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ سَكَلَ دُوِي سَرَ مُخَاطَبَ كَيْ خَبَرِ كَيْ جاهلان خلق قالوا سلاما ندعي وي السلام عليكم داسي کی ورد داسي السلام سمع معافقا والذين يبيتون لربهم دا اغاكسان دي يبيتون لربهم سدي شپی تیرے پروردگار مخدا سجدن سجدہ کول کی و قیام او قیام کول کی یعنی دی ٹول اشپا خپل پروردگار تا عبادت کی دی خپل پروردگار بندگی کی والذین دا اغا کسان دی یقولونا چدی وی ربنا اور بزمونگا اسرف عنا وَاَلَ وَمُنْنَا عَذَابَ جَهَنَّمْ عَذَابَ دَ جَهَنَّمْ إِنَّ عَذَابَهَا يَقِنًا عَذَابَ دَ جَهَنَّمْ كَانَ غَرَامًا دا دیر شدید دے دا لوی سخت عذاب دے اِنَّهَا سَاءَتْ یقیناً دا جہنم ساعت دیر بد دے مستقرن دے سد جائے قرارنا و مقاماً او دیر بد دے جائے قامتنا کدلت سڑے دمکی نوہم بد دے او کدلت سڑے قامت کی نوہم بد دے یعنی پرمننٹ اسی گی نو ہم بد سائے دے او کسڑے اسی دمکی نو بیا ہم سدے بد دے انہا ساعت مستقرا و مقاما یقیناً دا جانم دیر بد دے مستقرا پا اعتبار دا جائے قرار و مقاما پا اعتبار دا جائے اقامت والذین اذا انفقوا دا اغا خلق دی اذا انفقوا سکل دی خرچ کی لم یسرفو نو اسراف نکی ولم یقترو او نبخل کی وکان بین ذالک قواما او وی دی مینز دا اسراف او بخل کے بیلنس دا بیلنس خلق دی مونگا بیلنس او توازن نشو پیدا کولے پا دیخ پل اقتصادی جوان کے یا خوخ بخیلانیو او یا خی اسراف کو ان کی سبیاغی دا پارا حرام کو اللہ تعالیٰ فرمائی سخپل جوند اغا متوازن کا اغا بیلنس کا او نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خبر پی او حدیث کی واضح کری دا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی الاقتصاد نصف المعیشہ سو کم سڑے بیلنس برقرار او ساتی خپل آمدن و اخراجات و مینس کی پیغمبر فرمائی 50%
د خرج کنټرول کو و ما عالم ان اقتصدا چاچ د اقتصاد او معیشت د اصول اپناو کو اغا بکل هم گداگر جڑ نشی اس مونگ من حیث القوم گداگر ولیو زکت زمونگ امادن و اخراجاتو کی بیلنس نشتا ستا دا ملک وزیران و افسران سو کم خرچی کئی دا یو غریب ملک دا بادشاہ و دا غد افسر دمر خرچا او بیاستا وسائل هم منظم ندی نو دا پختو یو متل دے خپل صدر سر خپی غزوا د خپل صدر نخپی بهر مو باسا نو زمونگ صدر دے لند او خپی مت بهر وستی دی نو قرض باندے قرضا او قرض باندے قرضا او یا کالا سد پاس پاکستانو شو نو قرضے کمی نشوی نور زیات شوی زکا سا اخراجات زیاد تی او انکم نشتا امدن نشتا او اخراجات ام آغا سا غپ خرمستیانو کی گی یو بل حدیث کی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی ثلاث مهلکات و ثلاث منجیات دریش یون دی چغا انسان پا حلاکت کی غرزی او دریش یون دی چغا انسان لنجات ورکی پیغمبر فرمائی فاما المهلکات فشح متاع وهو متبع و اعجاب كل ذي رأي برأي اغا دریش یون چغا سڑے پا حلاکت کی غرزی نیو حرس او بخل دے شح متاع حرس او بخل او دویم وهو متبع د خواہشات و اتباع دا کہ منس گئی ہم نہ د خواہش پا بنیاد خپل خواہش نہ خدای جوڑ کرے و اعجاب کل ذی رأی برأی او خپل خبر حرف آخر گنی سو بز پوئے گم بل حسوک نہ پوئے گی ما نہ پوئے سڑے اغا پا دے دنیا کی بل نشتا پیغمبر فرمائی دا درے خبرے سو پچا کی وینو دے با حلاکت کی غرزی گی یو حرس بخل دویم خواہشات و اتباع دریم خپل خبر حرف آخر گنل و اما المنجیات فتقوا اللہ فی السر والعلانیہ والقول بالصدق والقصد فی الفقر والغنا ہرچی آغ دری شیون دی سغا انسان لنجات ورکی نو نمبر ایک فتقوا اللہ فی السر والعلانیہ اللہ تعالی ڈار پا پٹاو پا ظاہرا اللہ یرا کہ دے زان لناستی ہم نو اللہ نیریگی او کپا گن کی خلق سرا نو ہم دے تقوی کی نمبر دو والقول بی صدق ہمیشر اختیار ویل او نمبر تین والقصد فی الفقر والغنا او خپل آمدن او پا خرج کی بیلنس راوستل سکل سڑے پا خپل انکم او اخراجاتو کی بیلنس راولی پیغمبر فرمائی چھ دے کامیاب دے او خپل اخراجات کنٹرول نکڑل امدن دد لس ہزار روپے دے او دے خرج کئی پنزل لس ہزارا دے با مقروض وی باہر بنشی وطلے زکر خلق بے گریوان ننیسی سالک زمونگ کرزا نو زمونگ ملک اگر دغی حالاتو نتیری گی اخراجات زیادتی او مدن اکانمی گروت اگر بالکل
0% دے. والذين يقولون ربنا اصرف دا اغا كسان دي والذين اذا انفقوا لم يسرفوا والذين دا عباد الرحمن اغا خلق دي اذا انفقوا سكل دي خرج كي لم يسرفوا نو اسراف لكي ولم يقتروا او نبخل کئی وکان بین ذالک قواما او ویدے پومینز دا اسراف او بخل کے بیلنس دا اخپل اخراجات اغا دا اخپل آمدن مطابق کئی پاغے کے توازن پیدا کئی. والذین لا یدعون مع اللہ الہاً آخرا دا عباد الرحمن آغا خلق دی لا يدعونا صدی آواز لکی دا ازالی دا مشکلات دا پارا مع اللہ اللہ تعالی سرا الہا آخرا مشکل کشا بلتا انی دی شرک نکی. ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق ولا يقتلون او دين قتلي النفس التي نفسها حرم الله حرام غرز ولدي الله تعالى قتل الداغ نداكم نفس دي صداغ قتل كل جائز ندي. نمبر ایک دا دا مسلمان نفس دے مسلمان قتلول دا شرعن جائز ندی. نمبر دو ذمی دے کافر خو اسلامی ریاست کی اسی گی اسلامی ریاست سالانہ ٹکس ورکی نو دا غا قتل کولم جائز ندی. نمبر تین اغا کافر و مشرک چو سوک تا سر جنگ کے نوال ندے تا سر جنگ نکی نو اغا قتلول ہم جائز ندی. وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ نَقَتْلَي دُوِ النَّفْسَ الَّذِي آغَ نَفْس حَرَّمَ اللَّهُ سَحَرَام گرزولِ دِ اللَّهُ تَعْلَى قَتْل قُول دَاغِ الا بالحق مگر پر شرعی او قانونی جواز باندے نو شرعی جواز چالتا دا مسلمان قتل ہم جائز کی گی التا دا یو زمی قتل ہم جائز کی گی نو حضرت عثمان ابن مزعون رضی اللہ تعالی عنہ فرمائی سما دا رسول پاک صلی اللہ علیہ وسلم نا اور دلی دی ساغ فرمائل لا یقتل المسلم الا بی احدا ثلاث سو مسلمان یو پدر جرائم باندے دا قتل جائز کی گی یعنی مسلمان قتل جائز ندے مگر پیو ددر جرائمو صدق درو جرائمو کی دے دیو جرم ارتکابو کی نو دے با قتل کی گی. نمبر ایک بزنن بعد الاحسان شادی شدہ دے دے احسان شرائط پا کی پورا دیو زنایو کا نو دے با پکانو ولی تر مرگا. نمبر دو بقتل النفس بغیر نفس نہ حق قتل او کو قصدن نو دے با قصاصی گی. نمبر تین او بے ارتداد بعد الاسلام دے مسلمانو واپس کافر شو نو دے با قتل کولے شی نو یو پدرے جرائمو کی دد قتل جائز دے خود دے مانا داندہ سہر سڑے دے را پسی گی او دا دے قتل کئی نا دے دے قتل اختیار صرف اور صرف کورٹ آف لا سر دے
عدالت سره دی الا بالحق منا علما کوي چې الا بالحق مگر په شرعي جواز او یا په قانوني جواز یعنی ما ورای عدالت قتل جائز نه دی اگر که یو سړی دستا ورور قاتل دی تی نشی قتلولی دا به چر تبوزی دا به عدالت تبوزی نه عدالت بدل سزا ورکی ولا یقتلون النفس التي حرم الله دین قتل نفس آغا چه حرام کرده دی الله تعالی د قتل داغه الا بالحق مگر په شرعی یا په قانونی جواز باندې ولا یزنون ادی زنا نکی و من یفعل ذالک چا چې وکدا کار یلقا ثاما نو دی به فیس کوي اثامن سخترین عذاب اثام سخترین عذاب یضاعف له العذاب ملٹیپلائی کول بشی منی فولڈ کول بشی سختول بشی ڈبل کول بشی یضاعف له العذاب ڈبل کول بشی له دد پارا العذاب عذاب یوم القیامت پورز د قیامت و یخلد فیه او دے با پاتی کی گی فیه پدے عذاب کے مہانن زلیل شوے اور رسوا شوے زگت سحل تا خو پروٹوکول نشتا سات کی بیو فرشتہ رازی یو مخبا والا وی او سات پس ببل فرشتہ رازی دا بل مخ باورت وی ال تا خو پروٹوکول نشتا الا من تاب و آمنا مگر آغ سوگ ستو بیو استا او آمنا ایمان راوڑو و عمل عملا صالحا عملوک عمل نیک فاولائک یبدل اللہ ندغ کسان بدلی با اللہ تعالی سیئاتیم گناہ ند دوی حسنات پنکو باندے وکان اللہ غفور الرحیم اللہ بے گناہ نا ریمو کی اغزائی با اولا نے کئی اولی کی وکان اللہ غفور الرحیم دے اللہ تعالی بخل کا رحم کول کا ومن تابا وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا آغا سوک سو توبای ویستا عملی وکنیک فإنه يتوب إلى الله متابا نو دغا کس رجو بکی اللہ تعالی رجو والذین آکسان لا يشهدون الزورا سا آغای نحاضری گی آغای ناٹین کی الزورا نو زمون مقصد دغه آیت دی والذین داغ کسان دی لا یشهدونا سدین حاضریگی الزورا زور تا نو از دا لفظ زور دا داسی جامع لفظ دی سو لغت عربی کی دی وی دروغ گوی تا دا دروغ گواہی تا زور وی هر اغا خبر او هر اغا کار تا ساغا شریعت کی حرام وی شریعت کی حرام نو اغی تا وی زور بےہدا خبر بےہدا عمل بےہدا او بے فائدے خبر او بے فائدے کار ٹولو تا زور وی والذين دعا كسان للا يشهدون الزورا سدينا تلكي الزورا ناجائز زائنا و ناجائز كارونا وإذا مروا باللغو اكلت سدي تريغي باللغو لغو خبر سرا يا لغو كار سرا گندم فلون سرا مروا كراما نودير سنجیدگی او وقار سرا غزا نه تیریږي داسینا
چالتہ غلغلہ و شور جوڑ کی سو دا سکوئی زکا سنہی عن المنکر اغیر پارا امام غزالی رحمہ اللہ وہ شرائط لکلی دی سکلت پا وہ شرائط باندے پرنے نو تا تا حق نشتا ستنہی عن المنکر ہو کے کینی چا بدر تخلو والی او بتیس نہ بتیس بھئی آغا زیدر تا غرزولی نو آغا وہ شرائط نمبر ایک سمنکر دا با آغازائی ایڈریس کے دا غی تذکرہ با آغازائی کے چا کم زائی دا منکر ارتکاب کی گی یو زائی یو گناہ نکی گی نو دا غی ذکر کولو ضرورت نشتا نو آغا منکر با ڈسکس کے آغا با دا غی تذکرہ با کے سا دا کم آغازائی ارتکاب کی گی نمبر دو جاسوسی بنا کے اللہ دا سڑے دغا وقت سکے نمبر تین منکر تریب باورتو کے اگر سڑے با پدی پوہا کی زدا کار یا دا عمل یا دا خبر ناروا دے نمبر چار حکمت سر بے پوہ کی سمل گریا دا کار ناروا و ناجائز دے نمبر پانچ دفع دا منکر کی با آسان طریقہ خپل کی یعنی پا آسان طریقہ باندے با اغمنہ کی نمبر چھے کپ آغا طریقہ نمنہ کی دونو بیا با خلق را جمع کی دا غی پا طاقت بانے با دا آغا منکر لار اونے سی او کپ آغی امنہ نشو نو بیا با حکومت تری پوٹو کی دا حکومت پا طاقت تو پا زور بے دفکے وَإِذَا مَرُّو بِاللَّغْوِ مَرُّو كِرَامَا سَكَلَتْ دُوِي تِرِيگِ گَنْدَا مِفَلُنُ خَاكِ مَرُّو كِرَامَا نُو دیر عزت سر تیر شی پاگی کی زان نئے انوال کئی پاگی کی زان نئے انوال کئی پل سبق تو واپس شو وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ سَكَلَ دَيْ أَوْرِ بِهُدَ خَبَرَ يَا بِهُدَ كَارْوِنِ أَعْرَضُوا عَنْهُ نُدَيْ مَخْ أَرَوِدَ غِيْنَا وَقَالُوا دَيْ وَيْلَنَا أَعْمَالُنَا مُنْدَ پَارَ زَمُنْغَ أَعْمَالِ دِي وَلَكُمْ أَعْمَالُكُمْ او تاسو دا پارا دا تاسو عملو ندی خود دے مانا دانا دا سو سوک سکئی نو کئی دے نا دا دا سٹیٹس او مرتبے خبر دا سکلتا دغا مقام جوڑ شی او لازم شی تابان دے نہیں عن المنکر او نئے کئے پیغمبر فرمائی صلی اللہ علیہ وسلم مر رآ منکم الظالمہ فَلَمْ يَأْخُذْ بِيَدَيْهِ يُوشِكُ اللَّهُ بِعِقَابٍ مِّنْ نو عالم صرف خبر کولیشی او حکمران اغا با قوت سر دا شیر رکاو کئی نو دغا وجہ دا سا شیخ زکریہ رحمہ اللہ اغلی کلی دی سا مر رآ منکم منکرن فَلْيُغَيِّرْهُ بِيَدِ سا دا حکم دا حکمران تا متوجہ دے دا دا حکمران ذمہ داری دا سا آغا با منکر دفکئی فَإِن لَمْ يَسْتَطِعُ فَبِلِسَانِ نو دا دا علماء ذمہ داری دا سا پا خبر آباند شئی کنٹرول کی فَإِن لَمْ يَسْتَطِعُ فَبِقَلْبِ نو دا دا عوام ذمہ داری دا عوام بس کئی نگئی غریبان خود طاقت نہیں نسو کہ بے بد گنی سلکی بے بدگنی و عالم او پلار سپیکر لگی آئی نا آغا دا خبر با بد بیانی لنا اعمالنا ولکم اعمالکم زمونگ دا پارا زمونگ عملو ندی او تاوز دا پارا دا تاسو عملو ندی نو دا دی مانا دانا دا چه تاسو سکو یا غٹک او مونگ چی سکو
اغم ٹک نا د تاسو ولا باطل او مونږ د پا او مونږ ولا عملونا دا ٹک خو الله تعالی فرمای سب باطل پرست سره بحث نہ کئ لا حجت بیننا وبینکم الله یجمع بیننا والیہ المصیر اللہ فرمائی والذین یحاجون فی اللہ من بعد ما استجیب له حجتهم داحضۃ عند ربهم سد دوی سرا ددوی یعنی اگر کسان سغی رزنن کی دا اللہ تعالی پا ذات کی پس ددی ساغی تا اللہ جانب نا دعوت ورکڑی شوی دے اللہ تعالی فرمائی حجتهم داحضۃ عند ربهم اغی سرا بحث کول اغی سرا آرگومنٹ کول دا باطل دی دا اللہ تعالی پا نظر کے لہذا باطل پرست سرا با ریزننگ نکے اغی سرا با بحث نکے قالوا لنا اعمالنا ولكم اعمالكم سلام علیکم سلامتی آدی پتا سبانے لا نبتغ الجاہلین سلام علیکم نو دیت وی سلام المتارکا سلام المتارکا سکل سڑے چان تنگشی نو بیا سورت وی السلام علیکم اسی کی ورت السلام علیکم نو دا روٹین بزنس تے تول انسانانو منس کی تول خلق دا سی گئی سکل سڑی نو تنگشی بیا سورت وی یرا سلام دی پریدہ ما معاف کا نو اللہ تعالیٰ فرمائی چھ دا نیکان خلق چھ کم وی اغی دا سے خلقو تب ایسوئی سلام علیکم چھ مونگ معاف کا ما سکا معاف کا سلام علیکم سلامتی آدی تا سبان یعنی ما معاف کا لا نبتغ الجاہلین مونگا لٹن نکو دا جاہلانو چھ مونگ بغی سر باس کو زکا جاہل سر باس کول وقت ضائع کول دی وقت ضائع کول دی نو جاہل نہ بسکے اللہ فرمائی واعرض عن الجاہلین جاہلان نہ بس مخ اڑاوا خاموشی سر ونا سکے گا تیرے گا وَإِذَا سَمِعُوا اللَّغْوَا تَكَلَ دُوِي اوری وَإِذَا سَمِعُوا اللَّغْوَا تَكَلَ دَانِكَان بَنْدِگَان سَمِعُوا اللَّغْوَا اوری بےہود خبر یا وینی بےہود کار اعرضوا عنہ ندی مخ اڑوی دا غینا وقالو اوی لنا اعمالنا منگ د پارا زمونگ عملو ندی ولکم اعمالکم او تاوز د پارا تاسو عملو ندی سلام علیکم سلام دوی پتا سبانے یعنی منگا معاف کئی لا نبتغ الجاہلین مونگ لٹن لکو دا جاہلانو وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہم ذکرنا من القرآن ما نسینا وعلمنا منہ ما جہلنا وذکرنا تلاوته آناء اللیل وآناء النہار وجعل لنا حجتا یا رب العالمین برحمتک یا رحم اللہ